ما شاء الله أصحابي، سمبوسكان وسمبوسكي اللي سكو عاتينا إبت كما مخل سمبوس اللي سكو عاتينا وح أعرف فاطمة هاصلة وح كما مخل سمبوسكان وح كسمي بركة عادي أو إشيك أو مدوة خمديقة إيه أوكي بركة مدوة خمديقة كسمي هذا خف إنه ساعاتي جعل آتاي هذاني سمبوسكي هذا كمار منو كلا سمبوسكان وكالين تادي سيدو كلا دادك سكور تقابو كلا إن ويجعل هنا بوسك إيه سمبوسكي إيه عنا هذاني إن بركة عدوى أكتين دادك سكور تقابو ودرينيها أو سكور تقاتي أو كعيا أو ayo bamarkoo cuna qofki isla markii dhiigo ku darsoomaa laakin burkan isla markii dhiigo ku darsoomaa makiinadana ayo mashiidaysa kule makiinad waxa la dhahay in geed cuntada shiida oo dadka ku rakiban al dhaha ee ayo mashiida si tartiib ah u shiidaysa okay si tartiib ah normal ay u shiidaysa jirka si tartiib tartiib ah u gala laakin burka cad isla markii makiinad inay kala goyso oo isla markii ii sheeg maxaa ku sheegay qofki dhiigiisa ku darsoomaa dhootidi qofki hadoo sokor qabo kaleenta uu xanuunsan yahay kale ama hadoo cayshan yahay kaleenta oo dadka burburan oo yahay isla markii baruurta ku kordhayso okay oo yacni uu sii cayila marka burkan laakiin si qiyaasan oo jirkaada ku gala faytamiinna wuu leeyahay gudaha aan u galna sida u sameeyey sambuuskan quruxda badan. Assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu asxaabta khaaliga ah kusoo dhawaada barnaamijka Faadumo Haas. Maasha allah Faadumo Haas maxay noo heesaa maanta? Faadumo Haas waxay noo heesaa hey sambuusan caadi ahayn hore ma loo arkin mana loo maqlin fahanti sambuuska waxaa kasameyn rabaa burkan madow waa ujeedaa waa burka ii sheeg khamadiga khamadi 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 waa sax okay burka oo madow kasuubiya oo khamadiga ah burkan maxaa waaye dadka iscaateynan uu u fiican yahay oo isheeg lagu cayilo rootigiisa xataa qofki inuu cayilo rabin oo kaleenta burkaanoo rooti ka sameystaa sidoo kale dadka sokorta qabo kale wuu u fiican yahay burkan khamadiga ah waxaan rajaynaa inaad ka heli doonto insha allah dhadhankiisana aada u weyn yahay oo soo jiidasho leeya dhadhankiisa sambuuskiisana aada u qurux badan yahay waa arki doontiin fadlan haddaan ugu cusubtahay subscribe dheh asxaabta hore noola joogta haddaad tahay qayb talaati naga soo dhis fadlan sheer garay barnaamijkayga asxaabtaada iyo ehladaada u sheer garay si ay uga faa'iidaystaan cashirka ramadaanka insha allah inta waxaa ka heesanaa ii sheeg jikin ama dooro sida u taqaanid inta waxaa ka heesanaa basal baar carfis iyo waxyaabahaas iyo dhanaan dhanaan lagu soo daraa xaas mara dhumarka ku dareyna arkaysiin dhib maleh dan hadda waxaa sameynaynaa fooliyadii aan sameynaynaa waa fooliya casriya oo caalamiya ya إن شاء الله إن أنت حكي استباخولي وحك سوشوا وحيريس أو سلطه أما عصبة سد أتخانت هذا بركي مدوى حك سوشوا بركان خمدي قاعد وفي عندك سكر تقبو كله وحيا بس إنه وفي عيا يودك ساعتين أيوة أيوة بركة عط أيوة أيوة مركا أنت أيوة ولا لا إسلام مركي يجي وكمل ما كان لكن عيوم الدلالة وكأذك يهاي بركة سكلمت أو بركة عط وكأذك يهاي روتي جيسن ساس واي إن علاشنا مرجي كان فيتامين ولي هاي بركان أوكي لكن بركة عط فيتامين ملها حرجينا أنا ألف هنتين بركة بعد يس إتوس هداي ليه ربتين وكاسا بركة استعماله يا وجدي روتي جيس ساس ويا لها داع انتت يشاك ان نوع صدرت نوع عرفت اصوب سكت لكن نوع نوع ايك اكسوس صبرتين واي عن شذا لكن نقصده نقصده ادري بتاخد ايك كرتا او نب مالهم بيا اكو شبه نار مال واتر واي بيا اكو شبه ما اها يشاك وحكالي بيا عادي ايه واي اذنك اركي دونو سنبوسو حك صبحاي اشعلاء اشعلاء يا يا اساركي يا اساركي لا ما رحيي ريحان تس خار دكتور خار كل حد هاي يعني إيشك حوا بركان سا أمدا وقصا أمدا ما لحني كرا فيتامين لو كجرا عاش ما كان أصوف في عن الصحراء ما كوب ده هي سد كان بروت تجيس مرة بعد استعمال يسد أوكي بركة عط مرة بتخاطر توي نجع لسا فاكنا بركة هاف كيس كلا وصخ هذا هاد كوب بيا كشوب هاد كوب بيا هاكو شوبي هذا بركة مكبدين هاي واح يا ريس أو استعماله أو بطنان وهاي مرة بقى إنه لقح ونخذه لح لحد إنه نخذه ربع أوكي سفي عن أسو حشا وأسو نخلينا إن شاء الله
تكن يوكان خلين بتشقن يوكان خلين بحات هكون خلين إن شاء الله جدا عشرة لو ديها هم كلها عشر سكجر سكجر يحيي فون بالله يا سكجر سكفيري وحي فول بالله يا افتن شو مرهن بو وابوك عصري وعالمين باك شقيسي عشر اللي سوقيو ادون كابا اركا اذي صوفي انا اصح شواكنا دياه واي وجيدين اوكي بجخ شندو دقنا معها نورمال واي وجيدين بكوك سبحات هالهاسا كهري مركو حسمينا وكوسكوسا بركا مكا سفيع وفير ست سفيع عن إشد شيد تانكيس وحير حقمنا يسا إنو روروني هاي مكينة مكتا علاش أو ضدك مكينة أو عنتو مركا لعن الشيدة كجرته ضدك سكرت تخبو هدي إيه عنا سيدة باستة دي إيه بريسك إيه بركا عطا دي عنا مكينة دا أما داهيس عيو بجرق نشيدو إيه عيو إيجي إيه كدري لكن بريسك مدو إيه باستة دا مدو ببركا إيه وحان لغا سمينة آيو إيه مكينة عيو مشيدي سكيس كيس وشيدي ليجي سي ترتيب ترتيب وتجي سكرتي نخافكم مكوك عيسو أوكي حارجين أنا كفا إذا دونتين بركة استعمال دونتين بركة أصو عن جال إيه كنال كي وكو جرا أصو صبايت إيه وكو جرا إن هذا نسنبوسة إذين كيسو سمي كفا إذا ست إن شاء الله أوجيدين أوجيدين أيوة ماشي خيالي هو جدي سانا جبيس وسكوس كوسا بس كوسون خلينا إن شاء الله ما شاء الله أصحابي جب أهنتي سوسو دياري سمينا وقتنا أوكي بوري ريسا فرجنا وبطنا هل كوسا حسو خادة الجين كي أوكي مكان مري حبت كلا صوخ هذا وسارة أوكي وافدينا هذا بسم الله من أكل أجدنا بوك سائل يا هدوك جر فغاية خير جر في شوية أوه أنت كريت أنت كريت انت كرت بنت خشم كرت خوت صو ايه ايوه يا اماد يا اصحابي
هو وسخ وايد اللي هو بنانا بنانا خود صوب يويو اختار لك خاي وقت جدا مخاريو صارها دب يهول على الصفارة دب يهول هيك هذا سنبوس اذا بدرنك صوب حايا سمينا اسحاري واجرا اوكي سام اجيب واجرا كيسة هكا جرا برتقى بفلين أصحابي سنبوسكي عادي عمل له هذا نسامع لها رح برتقى بكرسينا نجيب أفار إذا بدرنا في إمامة أوكي واو بيرتاوى دبك إيفوشة غير وكلات وغير يير الدمية لك هذا وحير وشي ذا دبك أتا وكلوني بيرتاوى دبك لك فولي ذوي كجواني سا، أوكي؟ حسمينا، نجدينا، أوكي؟ نجدينا، وكبحينا حتى، حبت كاسو سارة، أوكي؟ كحين تسا، كي أسود ذوي، سأكل في خاي. انت كل شهر سير وترتيب ان شاء الله بسم الله انت كل شهر كلا بوبسي ان شاء الله ها وجيدة انا بحب فولي واذا بدرنا في امادة بعها كو ديار سناتو فولي دبع على قشطة سيكا كيكنين حقا اسكنا سو اركتين اوكي لما انتي السانك سوى دا واسك سونا خنينا ما شاء الله اصحابي واكنا فولي ذيني واسو لمين ما شاء الله تبارك الله وجدين سقرح بنا انا وصبحي لك قضاف سوبنينا ما شاء الله اصحابي جي كذا اماني وحي ريس او اويل اكثر شو من امي سليت سيدا اوكي سيسيت كان حسنينا دورة دي اكثر شوى دورة دي اكثر شوى ايه يريد اكثر شوى دورة حير أو حلاجي ببكري كبورد فيه أقدر سنينا وحير أو مرق الدقاك إيه وحير أو حلاجي وعرف تبدن إيه نوصل بالبضاء سكسونا إن شاء الله بيها وصالة خي بس بيها إنو خطأ ما هذا أقرسي دبكو إيارة إيارة مكا بخشة وكتوكتوك دبكة بخشة مكا بخشة دبكة وقابيني بخشة بخشة بيها شو لليساء وخشة كان حسن يساء شكا شكي عام شكي ديار وأصحابي ودمينا إن شاء الله. إيه أنتوا حكوا استوى حريص بر إيه. هسمينا وحير وبي هبصدرة. غر غر كجبا يا هر
بركي أخسئ أمرنا مكبدين أي وحير وخبنا ساسا لها أجيدة وصو خبنا أجيدة نيسكو النظيف سديا حق مشغول هكنا كنكلا ساسا لها ساس انت هذا كولد أم أي كولد إسكت هي عجين انت هذا مرن كور بس كو خياس سيسا كدي بقوط أو تلقى شيء أيا عجين كي مرنيسا وجدا لب جفلسي نيسا ساس اسكو لابي اوكي وجدا أفار إذا بدرن أكسو بحاية إنا إذن كو إيري مرهو خضارتي أكسو شبه دورة دي إيه أفار هذي أوكي وجي ده جان حسمينا قدها أولابا أوكي قدها أولابا صخا ده وحير وعجين كي إيه وجي ده حكا بادين عجين كان دوكا بطل أوتن سنفوس مكا قوست قدها عجين وكان خانا مركا هكا بعدين ان شاء الله ساس ده تاع سكسولاب وجيدا كان ساس لهيسا واسكسولاب يلبس بلا ما تشدو حتى يشرتنا ما بورنا ما هي بورنا وحبة سبعة يتوسي حبة تكاعدين توسا سالي لما انتي سكسو ورا وضع الكاميرا دي نو ليراني غور غور كان كاميا ترشا ايغا كالو غربا كاميا ترشا ايغا كالو غربا ات او بوحني وكا دلاعن وحير قودا وير لابي وجيدا ادو سبينا عجين كي سوخ هذه وجيتا دب كان دب بس كل ما ات كاس حارب اصحابي حبت كلنت ما إذن تصل مخشت كلك وضايا ما إذن تصل تصل لابس مركو حيا رأس أصول لا ساس لها أوكي ساس مخال له أجين كي أصول خالة جيسها نمرنا خيرته سمري كل إنا الأركي سينا رجينا وجيدا ساس صمرنا عشان حبا إذن تسال قبئ هاكي السان كسو وضع نخشى دك هذا وجيدا هكا بوحنين سيرو الحادي وماري أوكي وجيدا كاساس أوضا ماريو كيفا سمينا كان سو هذا انت فلابا هاسو هاري كان كلاي وصو خادا اسمه انتا كلابا اوكي كان وحير عجينا مرنا وجيدا كان وحير واخبنا مركز ساسا ودوبا وجيدا نخشط خروح بدنا كسو لح بحيسو اوكي نخشط اسكسو لح بحيسو وجيدي سانا لما تسكسو وضع ما شاء الله أصحاب الديارة ودوبينا
برتاوة بقصة ساخته سريد السفي عن أكولير دان سنبوسك بصوه الهدى لا تولول ولا تفكر جودي يا جدي كي جدوت يا جدنا كا جدوزني والسوبة كما نقول بحاول لنا أملانا جدي وحدي وحدي يا أصحابي واخد حنا حائلو سندوس تقيت تكلم تاكو سوري أسد أحد جيس أهار جدنا كي بسلاوي جدي ديارة واكب هنا ما شاء الله أصحابي وجدين واو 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 عادي معها عادي معها ما شاء الله واي وجدين سنبوسك يبدل لا يبدل بنعيسك الواكا سنبوس أن عادي هم واي ضدك إن إسعاتيان ربان ضدك إيشاك سكر تخبو أو حنونسن ضدك أصول إن سنبوس كان ويكدو عندونا ولا شيء فاهم حصل ينشعب في أمان الله.